دائیو کلاو حقیقت دے تو قرآن شریف دا اللہ پاک معجز کتاب دے اللہ پاک داغے حفاظت ذمہ واری اگست دا تو کلنا چی نبی کریم سما نازل شویر اس فور دا قرآن تو زور زیر پی کہ پہ حرف کی چاہ تبدیلی نہ راوس دے وقت پہ اخبار کشن کشوی دی وہ مختلف وقتوں کی قرآن کے تبدیلی راوسلو ہونا کامیاب شوی دی زما پلاس کی قرآن شریف دے چداد الفجر کفنی قرآن کفنی بابو حیدر فلازا بابو حیدر روڈ محلی جنگی پشاور چاپ کلے دے اس سار اس جماعت کے ناسم جماعت راروان زمنگ یو عام سڑی یو دغاخونو ڈاکٹر دے چی نہ خود قرآن حافظ دے نہ خود قرآن قاری دے بلکہ زما یو عام شاگرد دو اگر ماتا قرآن شریف راو ڈیر درد مند اس را کہ مولی سے مال خوب ناراضی بیگا میں دا قرآن شریف راگز تیرے زمون جماعت چا راوڑی دی چا یو خود دی دولس قرآن شریف ہونا ما پا کے تلاوت کولو ما پاکی بدی یو وقی غلطی آنے اول دلی اولا غلطی دانا کہ سورت توبہ کی پا اول سر کی بسم اللہ نشترے و پا دی قرآن شریف کی پا سورت توبہ کی بسم اللہ لکل شویدہ دویم کی آگا پا دی یو وقی غلطی ونی ولا سورت یاسین شریف دا آگے دو مالی علانا دوی مسی پار شروع کی گی وما لی علانا دوی مسی پار شروع کی گی خودی ہم بیا ہم درشتی مسی پار شروع کی گی خودی بیا ہم اما یقنود دا پاس لکلے لے او دا سورت صوافات نے درشتی مسی پار شروع کردا بلا غط اغلا دی قرآن شریف کرنے والا دا کردا چی دیتا کم سرٹیفیکیٹ میرا شوئے دے اغد لاہور دا تاج تاج القرآن کفنی بارے سرٹیفیکیٹ پہ لگا ولے دے او دا قرآن شریف چاپ شوئے دا الفجر کفنی پہ خبر نہ دے نزو خو وست الحال منگا اعتکاب کے ناستین دا قرآن شریف زی اخپل دا مدرسی استاز قاری حیت اللہ سے تورکون اگر باب کنور غلطیانی موی خوزو وست الحال یو خود عام مسلمانان نبدے پس بکبانی چی دا قرآن شریف وانخلی بل دا دین حکمت وقت نا دا آگے مطالبہ کچھ دے کفنی پہ خلاف دی زر تر زرہ فی الحال دے خلاف دے اکشن واقست لیش پا کم دو قانونو کی چیزی اگر واپس کلیش کہ او علماء تا زما درخواست دیں چی آگے دے کہ کفنی خلاف زر تر زرہ احتجاجات دو کی منگ بنا نمو باجول سے سننا علماء دے آگر پا دے خلاف احتجاجات دو کی زبا انشاءاللہ نمو پا دے بانے بیان باو کمنگا خو زر تر زرہ دا کفنی دے بند کلیشی دے کفنی باندے جرمانہ وکلیشی او نور دے ہم سمنا کفنیانی دی دا قرآن شریف کی غلطیانی راولی آگا دبند پلیز دی محمد فائق دبالا چنگئی مامون باجوڑ نہ دا خبر کو